چاچي مان ايڏي پڙهيل لکيل پي ايڇ ڊي هولڊر ۽ هت توهان مون کان ٻڪريون ٿا چارايو اهو عقل آ توهان جو. او نڀاڳي هي جانور آ حلال جانور آ هن جو ته حڪم آ اسان کي ته ٻڪري ڌاريو برڪت وارو مال آ جانور جيڪو آهي برڪت وارو الله گهر ۾ به برڪت وجهندو آ چارين چوانء ٿي پرتي به ٻيو هن جو ڀاء شيلو ڪاڏي ويو ها؟ اهو الائي ڪٿي آ، هوء پيٽ سان ٿي وئي اٿو. ها مون کي خبر آ، پيٽ سان آ، شڪر ان آ کي پيٽ. تو جهڙي سس ناهي نه تڏهن پيٽ سان ٿي وئي. ها شڪايتان رڳو منهنجون هجن هي ڌوڙ پئي ٿي منهن ۾. نه توکي منهنجون ايڏو شڪايتان. خيال آ هنن جو ته تون ڇو نٿي چارين؟ مان بيهي ٿي سگهان ڪراڙي زائفان سڄو ڏينهن گهر جو به ڪيان، ديک ڀال ڪيان، مائٽ جي مٽ جي سڀني جي مان اتي ڪيان. تون ڪراڙي ٿي ها. وئي آن نه سمجهائين ٿي سڀئي. ڇا ٿا ڪيو؟ معشوقا ان کان ڀلو ئي مونکي ماري ڇڏ بندوق هڻي. ڇا ٿيو ڇا ٿيو اٿئي خير ته آهي؟ هيء چاچي مونکان ٻڪريون ٿي چارائي هيء منهنجي عمر آ ٻڪرين چارائڻ جهڙي. امان تون به ته خدا جو خوف ڪر توکي ته مان چيو هيو چيو هومئي ته مان شام جو ٻڪريون پاڻ ئي ڪاهي ويندس ڪاهي ويندس پر تون باهه ٻاريو ويٺي آهين. آهي نه نڀاڳا ٽيم تي سج ٿو لهي ٻڪريون بک تي ٻڌيون پيون هجن چاري نه ڇو؟ پر تون پڙهيل لکيل ڇوڪري آ هڪ ته اسان کي رشتو ڪونه پيو ملي هن جو رشتو مليو آ ته ڪيتري به پڙهيل هجي، ڪجهه به هجي، گهر جو جيڪو رزق هوندو آهي، اهو چاربو آهي، کارائبو آهي، پياربو آهي. تون ٽيم سان اچين ها نه گهر؟ بي حياء ڪنهن جاء جا شرم اٿئي توکي؟ شام تائين هوٽلن تائين رلندو ٿو وتين؟ ڏائڻ لڳي پئي آهي، جيڏي ڪيڏي مهل وڙهندي ٿي وتي، مون کي الڳ ڪٽي ٿي، هن ويچاري کي ڪٽي ٿي. ان کي ته مان ڪٽيو ئي نه اٿم، ان ڪري جيڪو هاڻي منهنجو شيلو نه لڌو نه، ته مان جيڪو آهي نه هيء کپائي شيلو وٺندس، مان پنهنجي ڪوٽا پوري ڪندس، ها متان تون مان سمجهين. چوانء ٿي مون کي ڌار گهر وٺي ڏي. هلون ٿا سعيد غنيء ڏي، چئونس ته اسان کي ڪو پلاٽ ولاٽ ڏي، گهر ٺاهرائي ويهي ٿا رهون. توکي مان هر شيء وٺي ڏيندس، خبر اٿئي هڪڙي ڳالهه ٻڌايان؟ ها. ٻڌاء. هيڏي آ، هيڏي آ، اورتي آ، اورتي آ. هيڏي وڃ وڃ. نه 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 ٻڌاء ٻڌاء ٻڌاء. ليگ پيس چيو هئي نه مرغي وارو. ها. وٺي آيم ۽ امان کي نه ٻڌائجان چپ ڪري تون وڃي اهو ني. هيڏي آ هيڏي آ امان سان ڳالهاء امان سان. بي حيا وا ڪنهن جاء جا. معشوق مان ٿانء ملڻ ٿي وڃان. آ تون وڃ ٿانء چچ. هيڏي. ٻڪري ٻڪري ٻڪريون او هنيان ٿي مان. نڀاڳا نڀاڳا ائين مٿي تي چڙهي ويندئي هيترڙي ٿي ٻه مڙس ماري ويٺي ٿي ٻه مڙس ڳڙڪائي وئي ٿي متان تنهنجو به سر کڻئي تون انهي کي ليگ پيس نه کاراء ليگ پيسن جهڙي نه ٿئي. مان چوان هيء ڪڪڙ جي آني تي خوش آ. توکي به مان ٻانهون ٿو ٻڌان. هن کي هيڏي ٻڪرين ٻڪرين ڏي نه موڪلينس ها. مان الله کي مڃيس. هتي انهن ٻوڙن ۾ گم ٿي وئي آ ته اسان يقين ڪيو ته مٿان هيلي ڪاپٽر ۾ به ڳولينداسين نظر نه ايندي. تون قهر نه ڪر مون سان. ڪهڙا ٽڪا ڀريا آهن. مفت ۾ آيل آ. مان چوان ٿي مان کي ڏاڍو تنگ ڪيو اٿئين. جنهن ٻلي تنگ ڪري نه گهر ۾ ٿانو ٿپا رات جو ڀڃي ۽ ٿانون ۾ پئي مون کي ايڏو تنگ ڪيو اٿئين مان موڪليانس ئي انهي ڪري ٿي. من ڪا هيڏي ڳوهه گهلي وڃيس عمر لاء جان ڇٽي پوندي. 3 ڪروڙ حق مرر ۾ لکيل اٿئي جيڪڏهن هن کي ڇڏيو آ اسان ته حالت ڏس پهچي به ڪونه سگهنداسين. هن جا 3 ڪروڙ باقي پوء چونداسين ڳوهه کائي ويس آ ڇا ڪنداسين ها ڳوهه کڻي ويس ڇا جو ڪيس. هڪڙي منهنجي معصومڙي زال ته آهي ننڍڙي معصومڙي پتڪڙي زال آ انهي جي به پويان تون پئي آهين هڪڙو ته گهر منهنجو وسائڻ ڏي ڇو برباد ٿي ڪرين منهنجي گهر کي هر وقت امان تون. ابا ڏسڻ جي معصوم ٿي وري چه! شيطان وري آ. هچي اتي ٻڌي نٿو ماء جي ماء جي ڳالهه ٻڌڻ ۾ نٿي ٿو هچي هچي بي حيا ڪنهن جاء جا ٿي ڪو طريقو ماء جي ڳالهه ٻڌي ئي نٿو چوان ٿي چار ٻڪريون ٿي ٻڪرين کي ته موٽايان ڪتو ٻتو کائي نه وڃي نه ماء کي شيلو ڳولهڙ ڏي ته مان نه ته تنهنجي زال جيڪا آهي نه اها گهر ۾ نه ڇڏيندم جي شيلو نه لڌو نه اڄ منهنجو پيارو ڇيلو آ. منهنجي محبت آ ٺيڪ آ زال مان ان سان پيار ڪيو آ پيار جو پرڻو ڪيو آ انهي سان اگر ڪجهه به ٿيو نه مان يقين ڪرين انهي سان گڏو گڏ تنهنجو پٽ به دفن ٿيندئي. اوهو ٻڪري ٻڪري ڏس نه هو هاڻي اوڏي اوڏي ڦاسي پوندي ته وري منهنجي لاء عذاب ڪري شه اڙي قسم ته هيڏي موٽي اچو ڇو منهنجي لاء عذاب ڪيو ٿا هڪ امان ٻيو توهان ٽين وري مانجي زال ٻٽاري منهنجي لاء عذاب ڪيو. معشوقه ڪيڏو نه ڪوڙو ٿي ويو آهين. ڪاٿي آ ليگ پيس؟ ليگ پيس گهر رکيا آهيم نه. کاري جي هيٺان پنا پيا آهن خالي. ٻلو کائي ويو ڇا؟ ٻلو کاڌا کارو ڪنهن کوليو هوندو؟ ٻلي؟ ٻلو کارو کڻي ويندو مٿي. تون کڻي ويندي آهين نه کارو؟ ها. ها تون کڻي ويندي آهين نه ته پوء تون کڻي ٿي وڃين ته ٻلي کي کڻڻ ۾ دير ٿيندي. چاچي تو ۾ ۽ ٻلي ۾ فرق ڪهڙو آهي؟ هيڏي هل هيڏي هل ڪهڙي فرق آهي تو ۾؟ صرف منهنجي قد تي ٿي وڃي سونهن ڏسو ڪيڏي سهڻي آ جانو ڪترينا جهڙي آ نه. يقين ڪرين ڪترينا تنهنجي اڳيان ڪجهه به ناهي. اهو اٿئي مڙس هاڻي تنهنجو پٽ منهنجي انڊر ۾ آ ٿري ڊي ۽ فور ڊي تعويذ اثر ڪن ٿيون هاڻي. ڇا ڪندي تون ٻڌاء؟ تعويذون ٿي ڪرين منهنجي نه نه تو تي ٿوري ئي اي وات مان نڪري منهنجي ويو. محبت تي توکي شڪ آ تون مون تي تعويذون پئي مان ٿي ڪرين ڪڏهن بيبي چيو؟ تون مون تي تعويذون پئي ٿي ڪرين نه ٻڌئي؟ جانو مان ڪڏهن چيو؟ ٻڌئي خبر پئي نه ته ماء ماء هوندي آ. خير آ پوء به ته پيار لاء تعويذون پئي ٿي ڪرين. پيار لاء نٿي ڪرئي گهر ڦٽائڻ لاء ٿي گهر ڪرئي. ڦٽائڻ ماء لاء کي هيئن ٿي ڪڍڻ ڪرئي. لاء ٿي ڪرئي. ماء جي دشمن اٿئي. ماء جي دشمن اٿئي. هڪڙو هيء تنهنجي منهنجي مان دشمن ٿي. دشمن ٿي ويا. مان چاچي چوان ٿي وڏي هاڻي جو دشمن هاڻي آهي هن کي چئي ٿي ڪڍ. تنهنجي منهنجي طلاق تي گهڻيون تنهنجون زالون ڀڄايون اٿئي پهرين ٽي ٽي نه ها. هاڻي منهنجو ڪڍ پئي اٿئي. هيء به ٻه مڙس ماري آئي ٿي. نه هڪ به نه. هڪ به نه ماري. ٻنهي کي زهر ڏني. مان نه هڪڙو ڪيو هو ان کي ڪتي کاڌو گگهه پيو ڳاڙيندو هو ته پاڻ ئي مري ويو. اتي کاڌو هوس؟ ها. اتي کاڌو تو مجبوري ري ويچاري هن کي. هيء منهنجو سن ٿي 25 سال سزا ڪاٽي آئي ٿي جيل ۾. لاڙڪاڻي جيل ۾ هئي. 18 سال. 25 سال. توکي ته جانو خبر ئي نه منهنجي جيل ۾ سڀني هئي. سيٽنگن جي. 18 سال تون جيل ڪاٽي آئي آن. 18 سال منهنجي عمر آ چاچي مڙئي ڪو. عمر عمر اٿس عمر خوبصورت ٿي وئي اٿس نه ماشاءالله. ائين گگ ٿي وئي گگ ٿي وئي ماء جو توکي شرم نٿو اچي ماء منهنجي امڙ جنت آ جي ڄڻي دنيا ڏيکاري آ مونکي نو مهينا توکي پيٽ ۾ رکيو آ توکي اهو شرم اچي ٿو ها شرم اچي ٿو ماء جي مٿان توکي احساس نٿو ٿئي. هي به منهنجي ٻچن جي مان ماء به ته گهر ڇڏي تان ڏي آئي آهيان نه. هر ڪوئي مونکي ته حق آ جيئڻ جو. هر ڪو گهر ڇڏي ايندو آ نئين مان تون نه آئي آن مان به گهر ڇڏي آئي هيس. تون به ته مان به پٽ هن جي ڄڻيو نه پيء جي. مونکي ٻچا ڇو نٿي ڄڻڻ ڏين. اچ اچ وري آ امان تون هڪڙو ڪم ڪر تون ٻڪريون هتي چار مان هن کي ريسٽورنٽ تي ڪجهه کارائي ريسٽورنٽ تي هليا هليا جانو آهستي زور سان سار ڇا ڀلا اهڙو ٿي ويو آهين ڇا هلي هلون هلي هلي نڀاڳو ڪنهن جاء جو الائي ڪهڙا رنگ تعويذ ڪيا اٿس مون کي لڳي ٿو ته ڪو سٺو ملو هٿ ڪيو اٿئين جيڪو هن کي تعويذ پياري انڌو ڪري ڇڏيائينس اکين کان ئي انڌو ٿي ويو.